شپی جھل۔ ما آئی ءَ ٹیلیفون ءِ سرا گوشت، چیا؟ آئی ءَ دمان دمان جست کو، بس، بس وسرا؟ من پسہ دا، بس، بس، بس وسرا؟ آئی ءَ کندے و جست کو، ہو، ہو، بس، بس وسرا۔ شپی، شپی جھل۔ او پدا باریں، او پدا باریں چیا ما ٹیلیفون بند کو۔ او باریں چیا، باریں چیا من جیڑے۔ شپی، شپی جھل۔ مڑاداریں واجہاں و بانکاں، من شمارا اے کسانیں لائیو ءِ تہا وش اتک کناں۔ وشنام باتے۔ سک باز مردم ءِ کرا نبشتہ کنگ ءِ ہیل و بہانہ، نبشتہ کنگ ءِ وڑ و پیم، نبشتہ کنگ ءِ طریقہ مختلف اَنت۔ ہر انسان نبشتہ ءَ وتی حساب ءَ پرسنلی وتی اندری مسئلہ ءِ اندری جیڑہانی حساب ءَ زوری۔ او باز ٹیم ءَ تو نبشتہ کنگ لوٹے ہوں تو نبشتہ کت نہ کنے، باز ٹیم ءَ تو نبشتہ کنگ نہ لوٹے ہوں تو بے حساب نبشتہ کنے۔ باز ٹیم ءَ تئی دل ءَ بی کہ من ہچ نبشتہ مکناں، بلے تو نبشتہ کنے۔ مرچی چونائی من یک کسانکیں چنڈے یک ٹیم ساری نبشتہ کتگ ءَ، ریڈیو بلوچستان ءَ کمو داتگ ءَ، بلے پدا من آ ہلاس کتگ ءَ۔ مرچی یک کسانیں ویڈیوے منی دیما کپت ہمے انسٹاگرام ءَ۔ مہرنگ بلوچ نامیں کسانکیں گونڈوے۔ اے گونڈو کیمپ ءَ نشتہ و ہور بوگ ءَ۔ اے گونڈو کہ ہما رنگ ءَ گپ جاں، اے گونڈو کہ ہما حساب ءَ کسہ ءَ کاری، اے گونڈو کہ ہما رنگ ءَ وتی گپ ءَ دیما ایر کن۔ اے ہمیچو تکلیف ایں، ہمیچو درد ایں، ہمیچو اذیت ایں۔ اے گونڈو کہ ہور بی، بارش بی، برف بی، من نشتگاں، ہمے کیمپ ءَ نشتگاں دانکہ منی پتا یا مردم ءَ بیاراں۔ ما اے گپ سک باز رندا زانتگ کہ انسان کہ متحرک بی، نبشتہ ءِ نیمگا کہ رو، گڑا قدرتی بی، چیز قدرتی تئی نیمگا کاں۔ ایشی ءِ گوشدارگ ءَ رند ہمیچو تکلیف ءَ، ہمیچو اذیت ءَ، ہمیچو دردناک ءَ کہ من وتی ہمے گوستگیں کہ من چونڈ نبشتہ کتگ ءَ، من درا دگہ یک حسابے ءَ جوڑ بو، دگہ رنگے ءَ جوڑ بو۔ وسرا من نبشتہ کو کہ شپی، شپی جل۔ ما آئی ءَ ٹیلیفون ءِ سرا گوشت، چیا؟ آئی ءَ دمان ءِ دمان ءَ جست کو، بس وسرا؟ من پسہ دا، بس، بس وسرا؟ آئی ءَ کندے ءُ جست کو، ہو، بس وسرا۔ شپی جل۔ و پد باریں چیا من ٹیلیفون بند کو، باریں چیا من جیڑے شپی جل۔ مڑاداریں واجہاں و بانکاں، اے ریڈیو بلوچستان ءَ ما ریکارڈ کتگ ءَ، ایر کتگ ءَ۔ تو زانے ابیتکی، تہنائی سکیں گرانیں عذابے۔ پدا تو چیزا را بیارے، ہمے حدا تک نز بیارے کہ تو صرف تہنا یک کمپانی ءِ توکا بند بہ بے۔ تو تہنا یک دیوالی ءِ تہا نندوکیں انسانے بہ بے و تئی خیال اے بہ بی کہ اے گیٹا چی، دروازگا چی اندر منی زمینے، منی چنڈے، منی بہریں، اے گیٹا چی، دیوالا چی، کمپانا چی آدیم منی نئیں، منا کار نیں، منا کسی گوما کار نیں۔ اے حدا کہ تو بروئے، گڑا مردم وسرا وا شناسائی ءَ را، پجاروکی ءَ را گوشت کن کہ شپی جل۔ و ٹیلیفون ءِ سرا اوں گوشتی کن، شپی جل۔ و پدا آئی ءِ بلکیں جواب ءِ انتظار ءَ مکن، وتی تہنائی ءَ گوں زندگی کنگ ءِ ہاترا ٹیلیفون ءَ بند بکن و پدا وتی جند ءَ را بگوشی، وتی ذات ءَ را بگوشی، وتی جند ءَ را بگوشی کہ شپی جل، تو استیں سک باز سفر کتا، تو دست کپگا نہ، تئی ذات دست کپگا نہ، شپی جل۔ یک گونڈوے یک کیمپے ءَ ہور ءِ سرا تہنا نشتہ۔ شپی جل۔ بیا کسانیں سوڑگے کنیں، بیا کسانیں دیوانے کنیں، بیا کسانیں گپے جنیں۔ پدا مصیبت ہمیش انت کہ ہمے کمپان کہ تو جوڑ کتا، ہمے گیٹ ءَ چہ آ دیم، ہمے دروازگ ءَ چہ آ دیم، ہمے دریگ و دراں چہ آ دیم کہ تو وتی جاگہ ءَ کنے، اودا اوں تو ترا پروشتا۔ اے منی تروزتک ءِ جاگہ ایں، منی ناکوزتک ءِ جاگہ ایں، اے منی برازتک ءِ جاگہ ایں، منی گوارزتک ءِ جاگہ ایں، اے منی جاگہ ایں۔ یک بلاہیں زمینے ءِ واجہ ءَ، یک بلاہیں ہند و دمگے ءِ واجہ ءَ، یک بلاہیں دیارے ءِ واجہ ءَ وتارا کمپانی ءَ بند کتا۔ شپی جل، ما آئی ءَ ٹیلیفون ءِ سرا گوشت۔ چی؟ آئی ءَ دمان دمان جست کو، بس، بس وسرا۔ ما پسہ دا۔ بس وسرا ہرچی کنگا ہما۔ تو مرے۔ تو کروڑاں کلدارانی واجہ ئے تو مرے۔ ترا ہچ زر نی تو مرے۔ گونڈوئی کیمپ ءَ تہنا پوٹوئی دستائیں ہور بوگا نشتہ مری۔ من کہ ادا گپاں ہم مراں۔ پشت کپی تہنا تئی کرد، پشت کپی تہنا تاریخ ءِ توکا ہما بہر کہ آ بہر ءِ توکا تو گون بوتگئے۔ ہمے ڈرامہ ءِ ہما ایکٹ پشت کپی کہ آ ایکٹ ءِ توکا ترا کارستے گون بوتا، بلے بدقسمتی ءَ تو تماشائی بوتگئے۔ تماشائی ءَ را اوں کارستے و گوں، تماشائی ءَ را اوں چاپ جنگ ءِ کار و گوننگو یا زاہ دیگ ءِ کار و گوننگو یا دوست دارگ و دوست ندارگ ءِ کار و گوننگو۔ من کدی کدی جیڑاں کہ یک کمپانی ءَ بندیں مردمی ءَ را، یک کمپانی ءِ توکا نشتگیں مردمی ءَ را، یک زالی و دو چک و چار چک و پنچ چک و یک ماتی و پتے واسطہ زندگی کنوکے ءِ دیما گلہ بکن، مردم چی بکن؟ آ کمپانی توکا بندیں مرد منی پت بہ بی، تروزتک بہ بی، ناکوزتک بہ بی، بلوچی بہ بی، ہر کس بہ بی، یا من بہ باں، تو بہ باں۔ من آئی ءَ را بس تہنا، تہنا اے گوشگ لوٹاں کہ شپی جل۔ شپی وتی جندے گوما جل۔ شپی جل۔ من شمئے درائینانی منتوار۔ ہر جاگہ ءَ سلامت باتے، بلوچی باتے۔